جی ناظرین، ہݨ اساں تاثرات گھنسوں کلر علی دی سیاسی سماجی شخصیت جناب ڈاکٹر خالد محمود کولوں، اور اساں انہاں کول پچھوں جو ایں خوشی دے موقع دے اتے او اپݨی خوشی دا اظہار کیویں کریسن، اور جنہیں لوگاں نے انہاں کوں ووٹ ݙتن او انہیں دا کیڑھے الفاظ نال شکریہ ادا کریسن، اور آوݨ والے وقت وچ اساں انہیں کول کیا توقعات رکھ سڳدے ہیں جو انہیں دا جیڑھا سیاسی گروپ ہے او علاقے دی تعمیر و ترقی واسطے کیا کردار ادا کر سڳدے۔ جناب ڈاکٹر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ ساریاں تعریفاں اللہ تعالیٰ دی ذات دیاں۔ اے الیکشن ہک امتحان ہئی غریبیں واسطے، خاص کر اللہ تعالیٰ نے غریبیں کوں سرخرو کیتے، ساݙا گروپ کامیاب تھئے اور ساݙا گروپ ہک ویژن گھن کے آئے، اللہ تعالیٰ نے انہاں کامیابی ݙتی ہے۔ انشاءاللہ موروثی سیاست ختم تھیسی، انتقامی سیاست نہ ہوسی، لوگیں دے مسائل انشاءاللہ آسان طریقے نال حل تھیسن۔ باقی ساݙے علاقے دے جتنا ہی ترقیاتی کم ہن، انشاءاللہ ایسا کم کرویسوں اپݨے گروپ توں جیڑھا کہ غریب امیر کوں فائدہ تھیسی، نہ کہ کہیں فرد واحد کوں۔ اللہ تعالیٰ سارے دوستیں دی بھلائی ہوسی انشاءاللہ ایندے اچ۔ سردار صاحب کوں اساں مبارکباد ݙیسوں ہیں حوالے نال، ایں نیوز دی طرف توں، اپݨی طرف توں، تمام دوستیں دی ایندے اچ جیت ہے، سارے کوں مبارکباد ساݙے طرفوں۔ غریبیں دی انشاءاللہ انہاں دی صحت دا خیال رکھویسوں، ایجوکیشن دا خیال رکھویسوں۔ اللہ خیر کریسی، باقی تھاݨے دی سیاست توں کوشش کریسوں سائیڈ تے رہسوں، تاکہ جو غریبیں دی تھوڑی بہتی جیڑھی انکم ہے محنت دی، او اپݨے ٻچیں تے، اپݨے روزگار دے اتے لیسن، اپݨے گھر دے اتے خرچ کریسن، تھاݨے کچہری توں بچسن۔ جنہاں لوگاں نے تمام تر مشکلات دا سامݨا کریندے ہوئے وی تہاکوں ووٹ ݙتے ہن، تہاݙے گروپ کوں جتواوݨ وچ انہیں کردار ادا کیتے، انہاں لوگاں کوں تساں کیا پیغام پئے ݙیندے ہو؟ انہاں دا کیویں شکریہ ادا کریسو؟ اساں انہیں دا تہہ دل نال شکریہ ادا کریندے ہیں۔ انہیں ساݙے نال محبت دا اظہار کیتے، انہیں ساݙے گروپ نال محبت کیتی ہے۔ انشاءاللہ انہیں دے نال اساں شانہ بشانہ ہوسوں، کہیں نال زیادتی نہ تھیوݨ ݙیسوں، لیکن کوشش کریسوں کہ تساں وی کوشش کریسو کہ اخلاقیات توں ٻاہر نہ آسو، اپݨے آپ کوں ہک ݙوجھے نال جوڑ تے رکھیسو، تاکہ ساݙے واسطے مسائل ساݙے واسطے نہ بݨن تے عوام واسطے وی نہ بݨن۔ جی ناظرین، ہݨ اساں ڳالھ کریسوں حاجی ہاشم علی نمبردار صاحب نال، جو ایں خوشی دے موقع تے کیا فرمیندے پئن۔ السلام علیکم۔ بھائی جان، اللہ دی رحمت نال، اللہ دی رحمت تھئی ہے ساݙے اتے، ساݙا گروپ کامیاب تھی ڳئے۔ باقی اساں کہیں کوں اڳوں اساں کیا کریسوں، ساݙا ماضی ہک گواہ ہے۔ پچھوں اساں ماضی ہے کیا کیتے، کیا نہیں تھیا۔ بھاویں جیڑھا کوئی تے جتھاں لوگ ڳئن تاں پچھلے زمینی دے اتے، انہیں ونڄ تے کتھائیں ہک کھمبا کہیں کوں ݙتے تے 40 پہلے ساݙا لڳا کھڑا۔ یا کتھائیں او ونڄ تے انہیں سولنگ ݙتی ہے تاں اتھاں میٹا روڈ پہلے ساݙا بݨیا پیا۔ یا انہیں لوکیں نال ونڄ تے کہ ہمدردی ہے کیتی ہے 5 روپے دی، تاں اساں ہو سکدے 500 دی کیتی ہوسی۔ ساݙے نال دوستیں دا پیار ہے، ہمیشہ اساں ووٹ گھدے اخلاق تے محبت دا۔ تھاݨے والا کم تے اساں رکھیا ڳئے نہیں، نہ ساݙے کول تھئے، نہ اساں ماضی اچ کیتے تے نہ مستقبل اچ کریسوں۔ باقی اللہ دی مہربانی ہے، سردار صاحب کامیاب تھئن، اوندے واسطے تساں غریب عوام ہک اللہ دی رحمت نال تساں ہک سمندر دی ٹھاٹھ بݨے وے۔ اللہ سائیں نے جتوئیں دے اتے ہک رحمت دی بارش وسائی ہے، جیندے نال اڄ مخزوم زادے دے مقابلے غریب زادے بݨے ٻیٹھن۔ اللہ سائیں کرم کریسی، اساں انشاءاللہ ساتھ ہیں۔ کیا جتوئی گروپ عوام دی توقعات اتے پورا اترسی؟ سائیں، اوندا ہک ماضی ہے، نہ اتریا تاں اڄ 1,10,000 گھدی کھڑا ہویا۔ ماضی انہاں دا ہک ماضی ہے، بلارے، اے انہاں دا ہک ثبوت ہے، جیڑھی ہک شاید انہاں دی گواہی ہے۔ اے جتوئیں دی صفت ہے، اڄ تئیں ایں نہیں کہیں کوں مارن اور رہاوݨ والے۔ ݙوجھی دیسی دوائی ہے، گھن گھنو تاں شفا ہے، نہ تاں کہیں کوں گھاٹا نہیں ݙیندے۔ انہاں دی بڑی مہربانی۔ جی بھائی جان، پہلے اپݨا پورا ناں ݙسیسو ساݙے سݨݨ والے کوں۔ میں عطاء اللہ قاضی الیندا پیاں سئیں، اساں جیڑھے کوئی دوست ہن جنہیں محنت کیتی ہے، انہاں دا تہہ دل نال شکریہ ادا کرݨے ہیں۔ سردار صاحب کوں اپݨی شرافت دا ووٹ ملے، الحمدللہ غریبیں انہاں دی امداد کیتی ہے، اڳتے وی او غریبیں دے نال کھڑسن، اساں دوستیں دے نال سوہݨے ہیں۔ اڄ میں اپݨے دوستیں دے نال ٻیٹھاں، شکر الحمدللہ، اللہ سئیں عزت ݙتی ہے۔ اے جیڑھی لیڈ مثالی لیڈ ہے، کوئی حلقے دی اے جیڑھی لیڈ کائنا ہوسی جیڑھی سردار صاحب۔ جتوئی گروپ دا متحرک کارکن کلیم شہزاد۔ السلام علیکم سر، جیسا کہ سارے کوں یاد ہے کہ اساں ویسے میں پی ٹی I دا کارکن 2013 توں ہاں، اور اللہ تعالیٰ دی خاص کرم نوازی کہ اساں پی ٹی I واسطے بڑی محنت کیتی۔ پچھوں جیڑھے ضمنی الیکشن گزرے، اللہ تعالیٰ نے اساں کوں سرخرو کیتا۔ ہݨ وی اوندے نال دی محنت کر تے، جیویں پچھلے دفعہ دوستیں ضمنی سارا ساتھ ݙتا، ہݨ وی اوہ ساتھ ݙتے نے۔ تاں تمام جتنی سارے والنٹیئر ہن، جتنی سارے دوست ہن، اساں انہاں دا تہہ دل توں شکریہ ادا کرنا ہے۔ انشاءاللہ جو ساݙے لائق خدمت ہوسی، اساں اپݨے دوستیں تے والنٹیئرز وچ شانہ بشانہ کھڑے ہوسوں انشاءاللہ۔ ہݨ ساݙے نال موجود ہن کلر علی دی سیاسی سماجی شخصیت میاں طلحہ صاحب، جیڑھے جو ٻہوں پراݨے کارکن ہن، بلکہ انہاں کوں اساں مرکزی رہنما دا ناں وی ݙے سڳدے ہیں۔ جتوئی گروپ نال انہاں دی خاص محبت ہے۔ اڄ اساں انہاں کوں پچھوں بھی انہاں دا جتوئی گروپ ہک کافی لمبے عرصے دے بعد کامیابی نال ہمکنار تھئے، انہاں نے ماضی کوں کیویں ݙٹھے اور مستقبل وچ او اپݨے گروپ کول کیا توقعات رکھدے ہن۔ میں ایں مرحوم حاجی ہاشم دا بڑا شکریہ ادا کرینا جو ایں 40 سال، 60 سال، میری زندگی 80 سال ہے، ایں پورا 70 سال دے بعد ہݨ مونڈھا ݙتے۔ ہیندے مونڈھے ݙیوݨ نال سب کامیابی تھئی ہے۔ بلکہ میں ایں سارے خاندان دا 70 سال توں میں انہاں دا غلام ہاں۔ نمبر 2، اے ہݨ جاڳن، سمجھے وے سئیں؟ اے ہݨ جاڳن، میں انہاں دا اڄ وی شکریہ ادا کرنا۔ اگر انہاں دے حریف کوئی 7 ووٹ توں ہرݨ پئے یا جیتݨ پئے، میں موقع تے کھا ڳیا، میں انہاں دے دشمن کوں دشمن بݨائے، پردہ میں کݙاہیں نہیں ݙتا۔ میں ہݨ وی توقع کرینا، جعفری صاحب ہے، ڈاکٹر خالد صاحب ہے، میاں رحمت اللہ صاحب ہے، انہاں دا میں ممنون ہاں، اڄ کنوں نہیں، 80 سال توں۔ اے جاڳ تے پن، اپݨے لوں جاڳن، مزید وی جاڳن۔ اے تے انہاں کوں بندہ نہیں سمجھدا اڳلا مخالف۔ سلام علیکم۔ ہݨ اساں ڳالھ کرسوں کلر ولی دی بزرگ سیاسی شخصیت جناب میاں غلام یاسین جعفری صاحب نال، جیڑھے جو سابق امیدوار وی ہن صوبائی اسمبلی دے۔ جی میاں صاحب، السلام علیکم۔ ایں کامیابی دے اتے تساں کیویں اپݨا اظہار کریسو؟ اللہ دا شکر ادا کریں۔ ہک ظالم آدمی کنے جی چھٹ ڳئے۔ بس مختصر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایں جتوئی گروپ دی کامیابی اچ جناب دا ٻہوں وݙا کردار ہے۔ کیا آکھسو ایں خوشی دے موقع دے اتے؟ اساں ٻہوں خوش ہیسے، میں سارے دوستیں دا، پورے اہل علاقے دا شکریہ ادا کرنا، انہیں سارے ساتھ ݙتے تے جتوئی گروپ دی جیت اچ سارے دا شکریہ، سارے دوستاں دی مہربانی۔ اور آئندہ میں ݙوجھے گروپ کوں آہدا پیاں، اعلان کریندا پیاں کہ تہاکوں موقع ݙیندے پئے سے، جھوٹے پرچے دی سیاست ختم کریندے پئے سے، تہاکوں معافی دا اعلان کریندے پئے سے۔ انشاءاللہ تساں ہی سارے بھرا ہی وے، سارے رل مل تے ترقی، علاقے دی ترقی یافتہ ترقی واسطے کم کریسوں۔ مہربانی میرا سئیں۔ جتوئی گروپ کوں اللہ تعالیٰ نے موقع ݙتے، کیا تساں آکھ سڳدے ہو بھی او عوام دی توقعات اتے پورا اترسی؟ انشاءاللہ، انشاءاللہ۔ سردار معظم خان جتوئی بھاری لیڈ نال جتی پئے، ساݙا بڑا توقعات ہن، ساݙا اتھاں علاقہ بڑا محروم رہ ڳئے، کم نہیں تھئے، ترقیاتی کم نہیں تھئے، اتھاں گیس دا مسئلہ ہا، سڑکیں دے مسئلے ہن، تمام مسئلے حل کریسن انشاءاللہ۔ بھائی منان ایم پی اے صاحب کوں خصوصی ہدایت کریسوں، 272 وچ خصوصی فنڈ ݙیسن۔ مہربانی سئیں۔ عام طور تے ݙٹھا ویندے بھئی اتھاں تھاݨے کچہری دی سیاست تھیندی ہے، کیا جتوئی گروپ دے آوݨ نال او سلسلہ جاری رہسی؟ انشاءاللہ جتوئی گروپ دے آوݨ نال تھانہ کچہری دی سیاست ختم، پنچایتی فیصلے تھیسن انشاءاللہ۔ کرپٹ آفیسر ختم، اچھے آفیسر آسن، گھر گھر لوکیں دے کم تھیسن، ہر کوئی مڈی اپݨی آپ کھاسی، تھاݨے تے نہ لڳسی، پٹواری کول نہ لڳسی انشاءاللہ۔ جنہیں لوگیں تہاکوں ووٹ ݙتے، انہیں کوں کیا پیغام ݙیسو؟ میں انہیں کوں آکھساں، تہاݙا شکریہ ادا کرنا پیاں، تہاݙے ووٹ دا بدلہ انشاءاللہ تہاݙے ہر مسائل گھر ٻیٹھے تہاݙے حل کریسوں۔ انشاءاللہ نوکریاں، ترقیاتی فنڈ، ہر مسئلے تہاݙے گھر ٻیٹھے حل تھیسن۔ جتوئی گروپ دی کامیابی واسطے تساں ݙینہہ رات ہک کیتے، کیا آکھسو ایں خوشی دے موقع دے اتے؟ بس ایں خوشی دے موقع تے عوام دا شکریہ ادا کرنوں، جیڑھی عوام نے ووٹ ݙتن، سرداراں دے اتے اعتماد کیتنے، تے انہاں دا ٻہوں ٻہوں شکریہ۔ ݙوجھی ڳالھ ہے کہ اساں جیڑھا نا ٻہوں پرچے بھوڳن، انہیں جیڑھی نا سیاست مخالفین نے جیڑھی سیاست کیتی ہے، او پرچے دی سیاست کیتی ہے، جبکہ جتوئی گروپ دا منشور پرچے دی سیاست کائے نہیں۔ اساں انشاءاللہ کوشش کریسوں کہ کہیں دے اتے ناجائز پرچے نہ تھیون۔ یعنی تساں آکھ سڳدے ہو بھئی اے تھاݨے کچہری والی سیاست نہ تھیسی؟ انشاءاللہ، انشاءاللہ تھاݨے کچہری دی سیاست بالکل نہ تھیسی۔ عوام دے مسئلے اوندے گھر حل تھیسن اور انہاں دا پیسہ بالکل اساں ضائع نہ تھیوݨ ݙیسوں۔ جیڑھا معاملات ہوندن اتھائیں کر ٻہہ تے ݙوہائیں پنچ دا سݨ تے مسائل حل کرویسوں۔ جی ناظرین، اے ہن میاں رحمت اللہ سیال صاحب، جیڑھے جو جتوئی گروپ دے ہک اہم کردار ادا کرݨ والی شخصیت ہے۔ ہݨ اساں ڳالھ کریسوں احتشام اللہ سیال ایڈووکیٹ نال، جو او ایں خوشی دے موقع تے کیا آکھسن۔ سب توں پہلے میں جتوئی گروپ دے تمام ورکر کوں مبارکباد ݙیوݨا چاہنداں۔ ݙوجھا اعلان کرݨا چاہندے ہیں، اے لوگ جیڑھے غنڈہ گردی کریندے ہن، تھاݨے کچہری سیاست کریندے ہن، او باز آ ویسن۔ ہݨ امن امان دی صورتحال راہسی۔ اے چوریاں ڈکیٹاں عزت دار دی عزت اچھلیندے ہن، عزت دار اپݨی عزت نال جیسی ہݨ۔ انشاءاللہ کہیں نال کوئی زیادتی کائنی تھیسی۔ ساکوں ہک ٻہوں اچھے لیڈر، ٻہوں ورکر ٹیم ملی ہے۔ انشاءاللہ ترقیاتی کم تھیسن علاقے دے وچ، کہیں نال کوئی زیادتی کائنی تھیسی۔ ہر کہیں دے کم، ہر کہیں دے در دے اتے تھیسن اور پہلی آواز دے اتے تھیسن۔ عام طور تے آکھیا ویندے بھئی جتوئی گروپ دی جیڑھی سیاست ہے، او ہومیوپیتھک سیاست ہے، ایں بارے کیا آکھسو؟ شریف ضرور ہن، لیکن کم ٻہوں اچھا کریندن، ترقیاتی کم کرویندن۔ اے تھاݨے کچہری سیاست نہیں کریندے، ایں وجہ کنوں ہومیوپیتھک سیاستدان آکھیا ویندے۔ کلر علی دے جیڑھیاں محرومیاں ہن، کلر علی پسماندہ جیہاں علاقہ ہے تحصیل جتوئی دا، کیا اے پسماندگی دور تھیسی؟ انشاءاللہ ٻہوں جلد دور تھیسی۔ سوئی گیس دا منصوبہ 2013 کنے پینڈنگ پئے تھیا۔ اے سردار معظم علی خان گھن کے آئے ہن، اوں دور دا پینڈنگ پئے۔ انشاءاللہ سب توں پہلے کلر دے وچ سوئی گیس چالو تھیسی، اس توں بعد کلر دی صورتحال ٻہوں بہتر تھیسی، ترقیاتی کم تھیسن۔ انشاءاللہ اساں دعا گو ہیں کہ سارے لیڈر جیڑھے ملن ترقیاتی کم کرویسن۔ وعلیکم السلام۔ کیا آکھسو خوشی دے موقع تے؟ شکریہ ادا کریندے ہیں انہیں تمام علاقے دا، جیڑھے دوست ساکوں سرخرو کرائے نے، تمام جتوئی صاحبان کوں سرخرو کیتے نے۔ السلام علیکم۔